الو غفار اتوانا مچی یار یار مچی غفار ته نو ته علاقه سرا خدار خبردار داونه کرے تمام اعلی تے اعلی یعنی گند سدار نہ ہو اللہ نہ شان اور بالکل عجیب نظام اسی داڑ تے یہ چھو کرے میں گند سب پیٹھی تے ماشاءاللہ تقریبا اسی کی جس یکنے فٹ یکنے فٹ یکنے فٹ نہ مچی اور اچھا آئے نہیں کرے یکنے فٹ نہ بڑزا ہے بڑزا ہے اچھا دا امی کنداری داڑے پہلا دمک ہے انہیں پاریٹ کی بھائی ہم خباز گدرے گھر میں واہ واہ یار ناصر جان ناصر قمیڑ دادے دستخ نخل دی رڑ کے سلپ ڈوبلا شوکت ہے اندر جوڑ کریں گے یار واہ ماں بخشلی بس برابر ہے خیر بسا کے تم تو تے انہوں نے ہیلو کر واہ بھائی واہ یار راگ دنگو ستیر اسماعیل جان واہ آو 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 واہ یار انت یار یار خوب لوسی واہ زبردست زبردست یار انت پاون اسماعیل جان کی عجب حقیقت تھے یار انے واہ بھائی واہ بالکل بالکل یار تقریبا یا مچھی کم یا مچھی باز ہاں بے شک ہاں واقعی ہاں دا عمر جان مسا واہ بھائی واہ زبردست دا خواتا راس عمر جان واہ بھائی واہ واہ بھائی واہ عمر جان واہ اچھا یہ ساتھی کیا بنا رہے بھائی اچھا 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 شکار کے ترتیب بنا رہے ہیں یعنی واہ بھائی واہ دا سر انت ہے اچھا دا دیر دڑنگ مریک ہے اچھا نہیں دڑنگ مچھی اڑتے نہیں سمجھدار سمجھدار واقعی کی شکاری اس داس شکار ترتیبے جوان پو مننگ اچھے اس پیرنگا تے تو غفار نہ رفیق بھائی آو بھائی واقعی یار اچھا اور اللہ نہ شان یا قدرت کے اللہ نہ بے شک بے شک بے شک یعنی مشک جو رکھا واہ بھائی واہ ہائے ربانی بن گئی جی مرم بھائی دیا باو حقیقت تھی یہ ہمو بلا ہے کنا نہیں یہ پر اس میں بدو بلا بس سے یار بھائی ڈا دیو ڈا دے یار بس ای بارے بھائی مار اس بھائی تیرے تے دے ڈا دے یار او نیچے وے نو کشی نو یہ ہتا پاکستان او نن بارے نے یمالا نے پیرنگا چا جوس تو خواہش مارے گی اما اسماعیل دے اما اسماعیل کیا چا